दोस्ता یک مسئله آزرگیه د آزرگی مسل مگه د فارسی ضرب المثل مگه د اردو محاوره مگه د انگلیش ایڈیامز مگه دیگه امی مسل د من آزرگی بسیار مشهوره مگه گوی دو ونٹی پاشه خود خواهی گندنه میتنه او بس کشیش تمامی گورم را مگه شما بیغم بشین خاطر شم جمع بشه پاشای شما را ما هایی میگنم اینال یعنی لوز ای گندو را باید ما وضاحت کنم چون که او مسئله آزرگی بود ما موردم الفاظ آزرگی گفتم گوره که خداوند عالم دوم داده خو از دوم خو یک بلوک کارا میگره خو یک کارشی امیه که یک پاشا ماشا یک مخلای مخلای بله جان چی میشه امور قدمزو کشمنا یا میزنا از بل جان چتا بپرن یک زنبور منبور مثلا شوپرگی کور میشه بله پوشچی قدندو میگره شما شاید خبر دارین شوپرگ کور دندو داره دیگه پرنده آوری نیه نه نول خالی نول نداره و خونی گو مورا خوشکونه چشکونه دیگه باز ازو خاطرم دوم که است بلده زیادتر چون زوالی مثال ما میگم گو قدم خو پاشی کشمونه ای گندو یعنی کش کدو دیگه گو کی دومی خود چه منٹی باشه او دغه مزی مملک یار بلی زو پاشا میشه زنبور میشه و خلای میشه او پاشه خود خود کش نمیتنه او بس دیگه پورا باڑا که د اردو باڑا مگه امی پورا گوداری تمام گوار مگه که او زوی شما خار نکنن قرار بشین و چیش دیگه چورد نزین ماستم پاشه شما را ما کشمون گئی خو یه مثال در کجا زده میشه نه مثال دمزی زده میشه که یک آدم خود چی 1 کروڑ مشکل داره یا یک آدم پایش مٹی و راگشتنه میتونه او در دیگار مگه ما شمور بل پایش میستم یک آدم یک لقمه نان در خانه خود نداره او گوشنار مگه شما برین ما نان در خانه شم بیرم یا ما خیرات منم صبح نه یعنی مثلا مو خودن مو 130 سال میشه نه وطن داری نه جای داری هر روز بلی مظلوم میشه در کنجو کمر مور حلال منا در کنجو کمر مور مکشه کنده پشت خالی استغونی از راه د مرا د هر جای کې وسی هر کس گشته مور حلال کده د هر جای افغانستان د می خاصه نمی 3 سال کې می حکومتي طالبو هم د می 3 سال زمینار د ورزگان از گرمو گرفت قبضه کرد اون تمام شم تماشا کردین د بیسود مات جنجال کد زمینار قبضه کد د زنگی رافت زمینار از دروغ قباله جوړ کد د کجا کجا رافت د میر روزا تازه د جرغی و برجگی چقش د بامیان پری روز یک دختری بسیار ریزه مورد تجاوز جنسی قرار ده یعنی د زور قد چه زنا قد چند نفری و دختر از غیرت کشت خودکشی کرد مو یعنی چیزای خورا از بلی سرخینی تر ظلمار پس نمیتنی مو خود از ظلم نجات داده نمیتنی مو خالی تو تا کدری سلاخ پیدا نمیتنی که بوری دا کجا پوٹ شنی قوم از مو درو منحل شدریه چرا منحل بشه که دار سری دنیا تیج شدریه اما یک جای بودن چی که باعثی نگاه کردن فرهنگ شمشه باعثی نگاه کردن زبان شمشه باعثی نگاه کردن عنعنات و رسم و رواج شمشه امور اینا سنبال نمیتنه باز مو که شیشتی هو دنیا را گارنتی میده که شما قرار بشین مو زنده ای اینی یک بسیار هر مثل هر ضرب المثل هر محاوره دمینه یک قوم که تیار میشه او 100 سال شاید 1000 سال بگره بسیار بعد از تجربه آدمای بسیار عقل شی گودن مثال جور منه عالم معذره اگر مرد چنه اولا می ظلم رز بلی خود پس کنه تمام روز قدزمه موتر ظلمه میشه که ما شرف مقرد میدیا گفته نمیدنی همی ظلمه رز بلی خود پس کنه چی ٹیکه دیگار میگره گاه ٹیکه شیگور گرفته بدید تمام دنیا هر کار مشد بلی شیه اینجی جیخشورش از مو بود یال ٹیکه تمام مسلمان ها گرفته خود بگید دنیا دیگه مسلمانش نیه اصولا چیه اصولا والی ملایو قارش ما یا ما بگم پیغمبر کی بلیشی هر آیت نازل مشود پروردگار عالم تاکید مکد و انذر عشیرتک الاقربین یعنی هر کار رکی منی خب معنی لفظی ازی آیت ای طرح که از عذاب خداوندی از عذاب جهنم
از قار خداوندی از تمام تو نزدیکترین رشته دارای خود ترس بدیم. یعنی هر کار منی از من رشته داری خود خو مزایاتی صله رحمی 20 چند نرما برشم د دویمنا روز شهادت شهید اسفی برشم قد تفسیر شي قد تمام چیز شي قد صفحه نمبر قد پاراگراف نمبر قد جلد نمبر شي برشم نقل کنم دیگه اینی گبرم قایم د خدمت شما برسنم که بفهمین که گاو دومونتی پاشه خود خو کش نمیتنا او باز ما غټ مزنا تمام دنیا را مگا که چور نزنین ما پاشه شمارم کش منم بسیار قابل غور قوما ولیز غور کن استه ما د ډیټیل مورم استه ما بالکل واضح گپ مگم تفسیر خوب مفصل گپ مگم پوسٹ کنده گپ مگم فی الحال می قایم که استه شما گبا سر شم درکشنه